السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ناظم صاحب۔ ٹھیک ہو؟ حکم کرو، کیویں غریب خانے تشریف گھن آوے؟ بس یار، تہاکوں پتہ تاں ہے، الیکشن دی ݙیہاڑاں چلدیاں پئین۔ ہاں جی، ہاں جی، پتہ تاں ہے ساکوں وی۔ بس ایں سلسلے چ آیا سے بھرا دے کولوں۔ حکم کرو، حکم کرو، ساݙی جند حاضر ہے تہاݙے واسطے۔ بس حکم کونی، صرف ساݙی عرض ہے پئی، ووٹ ݙیوݨا بھرا کوں۔ انشاءاللہ، انشاءاللہ، بھرا دے نال کھڑے ہاں۔ ہاں، بس اے بات، تھوڑی جے نا، اے مٹھائی ہے پئی میرے کول تہاݙی۔ اے بھرا، اے ٻالاں دی کوئی مٹھائی شٹھائی گھنا چا، تے ووٹ ایں پھیری میرے کوں لازمی ݙیوائے، ٹھیک ہے؟ ناظم صاحب، اے رکھو نا، اے مٹھائی کوں چھوڑو، میݙا ہک کھوتا۔ ہاں۔ او ڳئے پچھلے سال مر۔ اچھا۔ تے اے ہݨ تیرے سامݨے بھوں ہے تے مال تے ݙنگر شنگر تے گھاہ شاہ چا کے ونڄݨا ہوندا ہے۔ جی، جی، او تاں کنڈ دا مسئلہ ہے، میں گھاہ تے بھوں چا نہیں سڳدا۔ میں ہک کھوتا گھنا ݙیوے نا، مستی دے ووٹ تہاکوں گھنا ݙیساں، بس ہک کھوتا چاہیدا میرے کوں بس۔ بس؟ ہاں، ہکو کھوتا۔ میں حاضر، میں نوکر بھرا کوں۔ ریڑھی نال ہووے یا کلا کھوتا ہووے؟ نہ، نہ، کلا کھوتا، وانگا میرے کول پیا ہے۔ ہاں۔ صرف کھوتا چاہیدا میں۔ میں بھرا نوکر، میں تہاکوں کھوتا گھنا کے آن ݙینا۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ واہ یار، ایں زمانے چ ایہو جیہے وی بندے ودن تھے یار، میں تاں سوچا ہی کون آئی۔ ہک کھوتے نال راضی تھیندا پئے یار۔ ویسے سوچݨ دی ڳالھ ہے، کھوتا میں ڳولاں کتھوں؟ واہ بھئی واہ۔ بس، جیڑھے وقت نصیب جاڳے کھڑو نا، ہر شے سدھے کم آپے تھیندے ویندے رہندے۔ اے سامݨے دا کھوتا کھڑا ہے۔ ملدے ہیں مالک کوں تے کھوتا گھندے ہیں۔ یو لو ناظم صاحب آ۔ یار، ایندا مالک کتھوں ہوسی؟ مالک کوں ڳولے نا، سودا شودا مکاؤں سکاؤں، تاں ملدے ہیں مالک کوں، مالک ݙیکھاں کݙی ڳئے۔ اوئے، کوئی ودے؟ جیا، جیا۔ او، ناظم صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ؟ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں، تساں سݨاؤ؟ شکر ہے اللہ دا۔ کیویں آئے وی؟ یار، اے کھوتا کیندا ہے؟ اے اپݨا ہے بھائی جان، ساݙا اپݨا ہے۔ تہاݙا ہے؟ جی ہاں۔ مت آواں، 2 منٹ ڳالھ سݨو۔ جی، ݙسو۔ ایندا روپیہ تیݙے واسطے میرا بھرا ہی وی 40,000۔ یار، اتنا ریٹ کھوتے دا؟ جی ہاں، مہنگائی کتھاں ڳئی کھڑی، تہاکوں پتہ تھے۔ پٹرول ݙیکھ 240 روپے ڳیا کھڑا ہے۔ یار، اے کیڑھا پٹرول تے چلدا رہندا یار؟ او یار، چھلکا ہے نا، چھلکا کل میں لتھوں میں گھدا ہے 1200 روپے، اڄ گھدا میں 2600 روپے کلو تے۔ اے چھلکا ایہو کھاندا ہے؟ نہیں، میں کھانا، اللہ دا بندہ۔ ہاں، اچھا۔ یار، کوئی تے ریٹ گھٹ ہی کرو۔ یار، 40,000 روپے توں 1 روپیہ گھٹ کونی۔ اوں آکھو تو چھکی ونڄو فری۔ نہیں، نہیں۔ ٹھیک ہے، چلو اچھا، میں ریٹ بݨسی نا، اگر مطلب چنڳا لڳا تو میں گھن ویساں۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک، مہربانی۔ ٹھیک۔ یار، عجیب ڳالھ ہے، اتنا ریٹ ہائی تھی ڳئے کھوتے دا۔ آؤ، چلو کہیں ٻئے کول وینے۔ اوئے کاشی اوئے، کھوتے ریڑھی چھکی آویں تے میں ویندا پیاں۔ او یار، موٹر سائیکل۔ اوئے ناظم، ککھ نہ رہی، موٹر سائیکل وی چھکی وینے۔ سردار ٹر پوو تساں وی ہݨ۔ سردار میں نہ تساں ہی وے۔ او ہاں، ٹرے سچے۔ تانے۔ یار بھل ڳیا۔ آؤ، ٹرو، ٹرو۔ یار، ہک تاں کھوتا نہیں لبھا۔ انہاں سیکورٹی گارڈاں دی چٹی کھاندی ہے۔ کیا آکھا وے ناظم صاحب؟ کجھ نہیں آکھا، کجھ نہیں آکھا، ڄلو آؤ۔ اڳوں ٹرو۔ یا اللہ، کوئی بارش ݙیویں آ، فصل ہی سڑ ڳئی ہے۔ یا اللہ، رحم فرما ہݨ بس۔ السلام علیکم۔ او ناظم صاحب، ناظم صاحب، بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے سائیں، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ناظم صاحب، میرا کھوتا۔ او ݙسیندے آؤ۔ بھرا، ڳالھ ایویں، کھوتا تاں میکوں ملا نہیں، بس اوہ جیڑھے پیسے ہن پئے، 1000 روپے، اوہ گھنو چا تے ووٹ میکوں ݙیوے۔ ناظم صاحب، 1000 رکھو تساں اپݨی جیب وچ۔ میری ہک نکی جنی عرض ہے، او سݨسو چا، اگر ناراض نہ تھیوو تاں۔ جی جی، ݙسو۔ تہاکوں 1000 روپے کھوتا نہیں لبھا۔ جی ہاں۔ ایویں ہے نا؟ تساں 1000 روپے اچ میرا ووٹ گھنݨ آ ڳئے وے۔ تہاکوں میݙے تے کھوتے اچ فرق محسوس نہیں تھیا؟ اے ووٹ ہوندی ہے قوم دی امانت۔ تے ایندے وچ میں خیانت نہیں کر سڳدا۔ اگر تساں حقدار ہوسو ووٹ دے تاں میں تہاکوں ݙیساں، ایویں تساں میکوں پیسے نال نہیں خرید سڳدے ناظم صاحب۔ بالفرض میں اگر تہاکوں پیسے گھن کے ووٹ ݙے وی ݙیواں تے تہاݙی جیڑھی حکومت آوے او ظلم و جبر کرے، تے میں اڳاں ونڄ کے آخرت دے ݙیہاڑ کیڑھا منہ نال جواب ونڄ ݙیساں، یا اللہ تعالیٰ میں ہک بندے کول پیسے گھن کے اپݨا ضمیر ویچ آئی۔ ناظم صاحب، میں اپݨا ضمیر ویچ کے ووٹ نہیں ݙے سڳدا۔ ہݨ تساں ونڄݨا چاہندے وے تاں ونڄ سڳدے وے۔ جی دوستو، ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی، مکمل سمجھ وی آ ڳئی ہوسی تہاکوں۔ تاں وت وی اساں سمجھا ݙیندے ہیں، اے جیڑھا ووٹ ہوندا ہے، قوم دی امانت ہوندا ہے۔ امانت وچ مسلمان بھرا کݙہیں خیانت نہیں کریندا۔ تے اپݨا ضمیر نہیں ویچݨا، ایں پھیری ووٹ حقدار کوں ݙیوݨا ہے۔ تے ݙوجھی ڳالھ ہے، ووٹ سوچ سمجھ کے ݙیوائے، برادری دا یا شخصیت دا ووٹ ہٹ کے ݙیوائے، کہیں نظریے تے ووٹ ݙیوائے، جیڑھا وی ہووے، جیڑھا ایجنڈا ݙیوے، اوں ایجنڈے تے ݙیوائے۔ بھائی جان، ووٹ حقدار دا۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی، لائک کرو، فالو کرو، سبسکرائب کرو اور ساݙے یوٹیوب چینل عدنان 514 کوں سپورٹ کرو۔ مہربانی۔ سبسکرائب کرو، ساݙا فیس بک چینل وی ہے پیا عدنان حیدر آفیشل، اوکوں وی فالو لازمی کرائے۔ تے مزید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙا یوٹیوب چینل عدنان 514 سبسکرائب کر کے بیل آئیکن ضرور دبا لو۔ والسلام۔